السلام علیکم گلیں چاروکاں، ہر کجا ئے گل و شاد بات ئے، گم و سکی مگندات ئے، وشیانی منگیرہ بات ئے۔ چوش کہ مروچی من ارادہ کتا رواں کواڑا، کواڑا چیا روگایاں؟ ای واسطہ روگایاں، کواڑا کلاتے ہستیں، آ کلات بارا من شمارا چیزے سرپدی دیاں۔ چوش کہ ہمے وڑا میری کلات یک انچیں مزنیں کلاتے یا تمپے کلات انچیں مزنیں کلاتے اور کواڑا ہمے وڑیں کلاتے ہستیں کہ آ کلاتک بازار ایں، مطلب ہمے کلات وجہ چہ کلاتک بازار ءِ نام کنگ بوتگ۔ و ما رواں ہمودا، ہمائی بارا شمارا چیزے سرپدی دیاں، بیائے منی ہمراہی ءَ مارا چاراں کنے۔ منت وار۔ مکہیں مات ءَ منا مرچی زہیراں زرتا۔ مکہیں مات ءَ منا مرچی زہیراں زرتا۔ آڑے در ملک تو منا گوں وتی پاداں برتا۔ آڑے در ملک تو منا گوں وتی پاداں برتا۔ مکہیں مات ءَ منا مرچی زہیراں زرتا۔ آ زیان ءَ منا بید زہیراں زرتا، نوں منا مان وتی گز و کہیراں کرتا۔ وش نبی آر پہ در ملک دمان و ساتی، نا ادا شنز و رگامی، نا ادا سر باتی۔ او بلوچستان تئی عاشق ہر و مرتا۔ او اڑے در ملک تو منا گوں وتی پاداں برتا۔ او اڑے در ملک تو منا گوں وتی پاداں ما روگا کلاتک ءَ، ہمے کلاتک ءِ بازار نامے، منی کلات نامے کلاتک۔ کلات نامے۔ اچھا، کلات نامے۔ ما او روگا ہمے کلات چارگا۔ ہمشی اتکاں ادا کواڑہ، اے کواڑہ کلاتیں، ادا گوشنتے چنئے ادا پشت بازار استیں۔ اے بازار ایں، ایشی گوشن کلاتک بازار۔ اے کلات ءِ وجہ چہ ہمے بازار مشہور ایں نا، ہمے نام دیگ بوتا۔ ہمے دابا کہ میری ءِ کلات زانگ بی، ہمے دابا کہ تمپ ءِ کلات زانگ بی، اے ہمے ہما رنگے یک کلاتے، بلے چوش کہ آ تنیگا تک چو پرشت پروش ءِ آماچ نہ آں، اے دابا نوں ہمے واسطہ اے کمو چو چاچی پورا کوہنتر گندگ بوگا ایں یا کہ پرشتہ ہمے وڑ گندگ بیگا ایں۔ مرچی ما اتکگاں ہمے کلات ءِ چارگا و شمارا پیش دارگا کہ بزاں کوہاڑہ یا تحصیل تمپ ءِ علاقہ کوہاڑہ یک کلاتے بھی ہستیں گونا۔ تا چکاں منی زانگ ہمیش انت کہ بادشاہی اے دست ءَ زیادہ بوتا، شمال ءَ۔ چیا کہ میری ءِ کلات اے دیما انت، بلاہیں کلاتے۔ چاہیے کہ گوزے کلاتک ءِ کلات مچکدہ انت، توکا کرا انت۔ آ اوں بلاہیں کلاتے بوتا۔ انو تو بچارے ہم ترا نظر آ کہ مزنیں بوتا۔ چاہیے کہ گوزیت، پدا کہتی بالیچہ سردیما کو انڈکوئی بوتا۔ چی کلاتے نہ بوتا۔ پدا کہتی اشک آباد۔ آئی ہم بلاہیں کلاتے بوتا، بلے بستا ترکا۔ او دیما چو گوریچ ءِ نیمگا بلاہیں پسیلے بوتگ۔ اے ہم وت دیتگ کہ ڈوکے بوتگ، ڈوک وت دیتگ گونڈویا۔ اے جاگہ ترک پتیلے دیوان جاہ بوتا۔ ترکے۔ پدا اودا تو یلہ دے کائے ادا منی ملک دپا۔ کوہڑے گا۔ ہاں۔ ادا ملا میر ملک سر دیما ادا اوں بلائیں کلاتی بوتا۔ انگہ نشان ایر انت۔ دنیای بچاری۔ چا تو ہلاس کو اتکے ادا محمد کریم ملک، محمد کریم اسماعیل کچھ کلاتی۔ ہاں۔ کوہڑا ملک کریم۔ آئی ہم کلات ظاہریں و ظاہریں کہ دنیا ہم دیتا و انگہ گندنتی۔ چیا کہ گودی یک کسانیں کلاتی واسطہ عبدالغنی ء، احمد خان، محمد خان پتا ای بلے انوگینی۔ چدا کہ گودی انچو گوشن کہ گومازی ء چیر یا کوہ نیمگا۔ ہمدا ہم گونڈیں کلاتی گوشی بوتگ، منی جندا ہم نئیت تئی چیز۔ اے دست بادشاہی ہمے بوتگ۔ و ترکا باز ٹیما ہم بادشاہی کتا ہمے کلات سرا۔ دیما یہ دیوانجاہ بوتا۔ باقی آ دیما نمبیگانی نیمگا آ صاحبا کلاتی بوتگ، بلکہ نشانی انگا استن۔ پدا کئے زدہ ملک آباد۔ ہاں۔ ملک آباد ہم بلکہ شما ہم دیتا۔ ہاں، واجہ مئے لوگ کرا ایں۔ یا دی لوگ کرا ایں، ہاں۔ ہم تو وت شرط زانے۔ ہاں، مئے لوگ کرا۔ پدا گودی رو تمپا۔ بلے۔ تمپا کلاتی ہستیں کوہنیں۔ ہاں۔ آئی توکا چاتوں بوتگ۔ ہاں۔ انچو گوشنت کہ ملک دینار نامی نی بوتگ۔ ہاں۔ ندری ہوتی بوتا یا گچکی بوتا۔ ہاں۔ بلے ذگری بوتا۔ اچھا۔ اے ہمائی آوشاں بستگ، ہمیدا دعوا بوتا، پدا ایشاں گوشتا دور دور ملک دینار۔ ہاں۔ اے ہمے پیما بوتگاں۔ چو۔ بلے، بلے۔ باقی سردی ما آنگو چو مندے نیمگا، ما ہم نیتگ و ما نیش کتگ۔ ہاں۔ باقی اے بیا ما دیتگاں تو ما وا اش کتگ۔ ہاں، واجہ شی چنچو سال تقریباً کساس اے کلات کوہاڑے گا چنچو سال بی تقریباً؟ ایشی واجہ بازی زانگ نبی۔ انو کہ ہزاراں گوزیت۔ ایشا سک دیریں کہ کلات ختم انو ڈوک پش کپتگا۔ مرد تو سال نکا چنچو سال نی۔ انہ چو زانگ نبی۔ اور سک یعنی سک سک دیر نی۔ چو مرد گوشت نہ کن کہ یعنی چو وقتے گا۔ بلے، بلے۔ بلے بلے چو مزانی کہ بادشاہی اے دستا بوتا گوریچا۔ ہاں۔ کہ کلات رو ہمے دیما ہن۔ جی۔ دگہ کہ اودا قلابا منی مردمانی جاگہ عبیداللہ پارٹی گا ہمدا کلاتے ہستی، بلے پردل خان بستگ۔ اے تئی ابراہیم خان پارٹی و ہمے مردم گچکیاں۔ ہاں۔ کلات ہستی، چو ڈلگیں نو، بلے رندگی چاہ ہم چشاں۔ ایشانی ڈوک ختم انت نو۔ ہاں۔ آؤ، ڈوک ختم انت۔ ہمے کلات بنا ہستن کہ من منتوار واجہ تئی باز باز، سلامت بات۔ اے کہ نشان کہ ہستاں، ایشی ء چار دیواریاں اے کلات ء نا۔ اے نو اے واسطہ کہ کپتگاں دیر انت، اش باز وہد انت، نو زانگ نہ دیاں حساب ء، بلے یکے چو گورے گوما اشاں بچاری، اے ہمے زانگ بی کہ ایشی چار دیواری بوتہ اے۔ سرگراں تئی چارگا پہ ہاک مارا گوانک جان۔ اوہو، سرگراں تئی چارگا پہ ہاک مارا گوانک جان۔ چم کجا پاہو ببنت و دل کجا کاری منا۔ من نیائی چو کہ آدینک پیش داری۔